ها؟ الله درود شريف. الحمد لله، سبحان الله. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون، لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم. की मेरे आका से वफा, की मेरे आका से वफा, तूने तो हम तेरे हैं। ये जहां चीज है क्या, लोहो कलम तेरे हैं। अगर जन्नत में जाने का हो इरादा तमामी का, अगर जन्नत में जाने का हो इरादा तमामी का, गले में तोक डालो, गले में तोक डालो मेरे आका की गुलामी का। यक जमाना, यक जमाना सोहबते बाउलिया, यक ज़माना, यक ज़माना सोहबत बाउलिया बेहतर अज़ सद साला ताते बेरिया। हुब्ब औलिया, हुब्ब औलिया कलीदे जन्नत अस्त दुश्मने ईशा सजाए लानत अस्त। निगाहे मुर्शिद में, निगाहे वली में, निगाहे मुर्शिद में ये तासीर देखी बदलती हजारों की तकदीर देखी। हुस्न मुर्शिद जो, हुस्न मुर्शिद जो पचाए सुबहान सारो, पचाए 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 मुर्शिद जो पको कर नज़ारो। हिन नज़ारे में आहे बहारी अदा, हिन नज़ारे आहे दिलड़ी उजारी अदा। हज़ारें बीमारियूं अंदर में हुयूं, हज़ारें बीमारियूं अंदर में हुयूं, पर मुर्शिद कामिल अकमल जी नज़र सां थियूं दूर। मुर्शिद कामिल जी नज़र सां थियूं। अल्लाह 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 करने से अल्लाह नहीं मिलता, अल्लाह अल्लाह करने से अल्लाह नहीं मिलता। अल्लाह वाले हैं जो अल्लाह से मिला देते हैं। मौज़ सामिर हज़रात आशिकान मुस्तफ़ा ग़ुलामान मुस्तफ़ा, मां अव्हां जे साम्हूं तक़रीर जे लाइ न आहियां बीठो, सिर्फ़ ऐं सिर्फ़ मुहम्मदी लिस्ट में, हुसैनी लिस्ट में नालो लिखाईंदुमि, नालो ॻणाईंदुमि। तव्हां सभु सची मोहबत वारा हो, अव्हां सभु अहले ज़िक्र वारा हो, अव्हां सभु सचे अक़ीदे वारा आहियो। बसि मां इहो ई अर्ज़ु रखंदमि, अव्हां त सभु सचा आहियो, पर कुझु नवां बि हूंदा। असांजे तव्हांजे मुर्शिदनि करीमनि जो फैज़ ॾींहों ॾींहुं वधंदो रहे, ॾींहों ॾींहुं वाधा। त मां इहो ई अर्ज़ु रखंदमि, सचे अक़ीदे सां, सची मोहबत सां दिलि वारे बर्तन खे सिधो रखणु असांजे तव्हांजो कमु आहे। उन दिलि वारे बर्तन खे भरणु सरकार मदीना शहनशाह मदीना जो कमु। ऐं ॿियो इहो बि अर्ज़ु रखंदमि, सभु अहले ज़िक्र वारा आहियो, सभु सचे अक़ीदे वारा आहियो, सभु कामिल अकमल मुर्शिद वारा आहियो, त ख़ाली झोलनि खे सचे अक़ीदे सां, सची मोहबत सां सिधो रखणु असांजे तव्हांजो कमु आहे। उन ख़ाली झोलनि खे भरणु असांजे तव्हांजे कामिल अकमल मुर्शिद जो कमु आहे। असांजे तव्हां वॾा ख़ुशकिस्मत आहियूं जो कंहिंजी दिलि ते कंहिंजी आङुर लॻल आहे, कंहिंजी दिलि ते कंहिंजी आङुर लॻल आहे। असांजे तव्हांजी दिलि ते अल्लाह जे कामिल अकमल वली, ڇا عرض ڪيون الله جي اسان ۽ توهان جي دل تي الله جي ڪامل اڪمل ولي آل رسول اولاد علي جي آڱر لڳل آهي. ڪنهن جا هٿ هن دور ۾ ڪنهن جا هٿ ڪنهن جي دامن ۾ آهن ڪنهن جا هٿ ڪنهن جي دامن ۾ آهن اسان ۽ توهان جا هٿ آل رسول اولاد علي الله جي ڪامل اڪمل ولي جي دامن ۾ آهن. اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون ۽ اسان ۽ توهان کي حسيني نسبت تي فخر آهي. اسان ۽ توهان کي ڇا عرض ڪيم؟ اسان ۽ توهان کي حسيني نسبت تي فخر آهي جو اسان ۽ توهان جي دل تي ڪربلا واري حسين جي ٻچڙي جي آڱر لڳل آ. آڱر رکي فرمايو اٿئون، اهو ئي سبق ڏنو اٿئون، الله هو، الله هو، الله هو، الله هو، الله هو. پاڻ مرشد ڪريم فرمائيندا آهن، قلب تي، دل تي آڱر رکي ۽ فرمائيندا آهن، ذڪر جو سبق ڏيندا آهن، اي فقير ڪاٿي به هج، گهر ۾ هج، بازار ۾ هج، شهر ۾ هج، اٿندي به ڪر الله هو، ويهندي به ڪر الله هو، گهمندي به ڪر الله هو، الله هو، الله هو، الله هو، الله هو. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن جيڪو خالق و مالڪ آهي جيڪو خالق و مالڪ آهي الله ئي معبود آهي الله ئي مقصود آهي الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي پنهنجي حبيب کي وڏو شان وڏي عزت عظمت عطا فرمائي هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي الله تعالي پنهنجي حبيب جي صدقي ڇا عرض ڪيم الله تعالي پنهنجي حبيب جي صدقي پوري ڪائنات کي پيدا فرمايو آهي ۽ الله تعالي پنهنجي حبيب جي صدقي پنهنجي پنهنجي حبيب جي امت جي اولياء ڪاملين صالحين صادقين کي به وڏو شان وڏو مقام عطا فرمايو آهي. الله تعالي جي قدرت برحق آهي. باواز بلند چئو الله تعالي جي قدرت باواز بلند چئو الله جي قدرت برحق آهي الله تعالي جي قدرت برحق آهي انبياء عليهم السلام جو معجزو چئو برحق آهي انبياء عليهم السلام جو معجزو باواز بلند انبياء عليهم السلام جو معجزو برحق آهي اولياء ڪرام جي ڪرامت برحق آهي اولياء ڪرام جي ڪرامت اولياء ڪرام جي ڪرامت برحق آهي الله تعالي سرڪار عليه الصلوة والسلام جي صدقي اولياء الله کي وڏو شان عطا فرمايو آهي جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي. الا الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الا خبردار بيشڪ الله جي ولين کي نه دنيا ۾ ڪوئي خوف آهي نه آخرت ۾ ڪوئي غم حزن آهي. الذين آمنوا وڪانوا يتقون اهي ايمان وارا جن پرهيزگاري اختيار ڪئي، لهم البشريٰ في الحياة الدنيا وفي الآخرة اهي ايمان وارا جن پرهيزگاري اختيار ڪئي، انهن جي لاء خوشخبري آهي دنيا ۾ به ته آخرت ۾ به. الله تعالي ڇا فرمايو؟ انهن پرهيزگارن، انهن الله جي ڪامل ولين جي لاء خوشخبري آهي دنيا ۾ به ته آخرت ۾ به. هن آيت ڪريمه ۾ الله تعالي پنهنجي ولين جي شان کي بيان فرمائي رهيو آهي. اولياء. اولياء جمع آهي ولي جو. اولياء جمع آهي ولي جو. ولي جي معنيٰ آهي قريب. ولي جي معنيٰ آهي قريب. ڇا عرض ڪيم؟ ولي جي معنيٰ آهي قريب. ولي جي معنيٰ آهي ويجهو. ولي جي معنيٰ آهي مددگار. صوفياء ڪرام فرمائن ٿا، صوفياء ڪرام فرمائن ٿا ولي اهو آهي، صوفياء ڪرام فرمائن ٿا ولي اهو آهي جنهن جي دل، جنهن جي دل شب و روز ذڪر الاهي جي تسبيح و تهليل ۾ مگن ۽ محو هجي. الله تعالي پنهنجي ولين کي الله تعالي پنهنجي ولين کي پنهنجي قرب ڪرم ۾ ويجهو ڪري دنيا جي خوف و خطري کان بي پرواهه بڻائي ڇڏيو آهي. ڇا عرض ڪيم الله تعالي پنهنجي ولين کي پنهنجي ڪامل اڪمل ولين کي پنهنجي قرب پنهنجي ڪرم ۾ ويجهو ڪري دنيا جي خوف و خطري کان بي پرواهه بڻائي ڇڏيو آهي. الله تعالي پنهنجي ولين، دوستن، کي قيامت واري پر خطر الله تعالي پنهنجي ولين کي قيامت واري پر خطر آلات غم کان به آزاد ڪري ڇڏيو آهي. الله جي ولين کي صرف ۽ صرف الله جي ولين کي صرف ۽ صرف الله جو ئي خوف هوندو آهي. الله جا ولي، الله جا ڪامل ولي ٻي هر شيء کان بي خوف هوندا آهن. الله جي ولين کي صرف الله جي رضا جو ئي فڪر هوندو آهي ته الله راضي ٿئي، الله راضي هجي. الله جا ولي هميشه پنهنجي زندگي جي هر لمحي کي خالص الله جي رضا خاطر ۽ سرڪار عليه الصلوة والسلام جي شريعت سنت مطهره خاطر الله جي رضا خاطر ۽ سرڪار جي سنت مطهره مطابق بسر ڪندا آهن. الله جا ڪامل اڪمل ولي هر گناهه کان محفوظ آهن جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي نحن اولياؤڪم في الحياة الدنيا وفي الاخرة الله تعالي فرمائي ٿو اسان توهان جا دوست آهيون دنياوي زندگي ۾ به ته آخرت ۾ به اوهان جا دوست آهيون. يعني الله تعالي پنهنجي ولين کي گناهن کان محفوظ فرمايو آهي. هر ولي جي ڪرامت، هر ولي جي ڪرامت ان جي نبي جو معجزو آهي. الله تعالي قيامت جي ڏينهن پنهنجي ولي جي شان کي ظاهر فرمائيندو. ڇا عرض ڪيم ته الله تعالي قيامت جي ڏينهن پنهنجي ولين جي شان کي ظاهر فرمائيندو. سرڪار فرمائن ٿا، سرڪار فرمائن ٿا، الله تعالي پنهنجي ڪامل اڪمل ولين جي شان کي قيامت جي ڏينهن الله تعالي ظاهر فرمائيندو. سرڪار فرمائن ٿا، عن عمر بن الخطاب قال قال النبي صلي الله عليه وسلم ان من عباد الله لاناسا ما هم بانبياء ولا شهداء يغبطهم الانبياء والشهداء يوم القيامة بمكانهم من الله قالوا يا رسول الله تخبرنا من. عنهم قالهم قوم تحابوا بروح الله علي غير ارحام بينهم ولا اموال اموال يتعاطونها فوالله ان وجوههم لنور وانهم لعلي لعلي نور لا يخافون اذا خاف الناس ولا يحزنون اذا حزن الناس وقرأ وقرأ هذه الآية الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. روايت آهي عمر بن خطاب کان. سرڪار ڇا فرمايو، الله تعالي پنهنجي منهنجي امت جي ڪامل ولين کي ولين جي شان کي قيامت جي ڏينهن ظاهر فرمائيندو. سرڪار فرمائن ٿا، روايت آهي عمر بن خطاب کان نبي ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو، سرڪار فرمايو، بيشڪ الله تعالي جا ڪجهه اهڙا پيارا ٻانها مقبول ٻانها آهن، جيڪي نه نبي آهن نه شهيد آهن، قيامت جي ڏينهن انبياء عليهم السلام ۽ شهداء به الله جي بارگاهه ۾ انهن جو شان مقام ڏسي انهن الله جي ڪامل اڪمل ولين تي رشڪ ڪندا. صحابه ڪرام عرض ڪيو، صحابه ڪرام عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم انهن جي باري ۾ اسان کي ٻڌايو، يا رسول الله انهن جي باري ۾ اسان کي ٻڌايو، اهي ڪير آهن؟ سرڪار فرمايو، اهي الله جا پيارا ٻانها، مقبول ٻانها آهن. جيڪي پاڻ ۾. جيڪي پاڻ ۾ الله جي رضا خاطر ئي محبت ڪندا آهن، نه ڪنهن مال و ملڪيت جي ڪري، نه ڪنهن مال و ملڪيت خاطر پاڻ ۾ محبت ڪندا آهن، بلڪه صرف الله جي رضا خاطر پاڻ ۾ محبت ڪندا آهن. سرڪار فرمايو، والله، الله جو قسم، الله جو قسم، انهن الله جي پيارن جا چهرا، سرڪار انهن الله جي ڪامل ولين جي نشانيون بيان فرمائي رهيا آهن، سرڪار انهن جو شان بيان فرمائي رهيا آهن، سرڪار فرمايو، والله، الله جو قسم، انهن الله جي پيارن جا چهرا نور سان روشن هوندا. سرڪار ڇا فرمايو؟ قيامت جي ڏينهن انهن الله جي ڪامل اڪمل ولين جا چهرا نور سان روشن هوندا، اهي نور جي اهي الله جا ڪامل اڪمل ولي اهي نور جي منبرن تي هوندا، جڏهن ماڻهو سرڪار فرمائن ٿا جڏهن ماڻهو خوف خوف زده هوندا، سرڪار فرمائن ٿا جڏهن ماڻهو خوف زده هوندا ته الله جي پيارن الله جي ولين کي ڪوئي خوف نه ڪوئي غم هوندو، جڏهن تمام انسان غم زده هوندا، انهن الله جي ولين کي ڪوئي غم نه هوندو. پوء سرڪار هيء آيت تلاوت فرمائي، الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. پوء سرڪار هيء آيت ڪريمه تلاوت فرمائي ته خبردار بيشڪ الله جي ولين کي نه ڪوئي خوف آهي، نه ڪوئي غم، نه ڪوئي حزن آهي. يعني الله تعالي يعني الله تعالي پنهنجي حبيب جي صدقي پنهنجي نبي جي امت جي ڪامل ولين کي خوشخبري عطا فرمائي آهي. دنيا ۾ دنيا ۾ به نه ڪوئي خوف آهي الله جي ڪامل ولين کي نه آخرت ۾ ڪوئي غم نه حزن. سبحان الله. الله تعالي پنهنجي الله تعالي پنهنجي ولين کي ايڏو شان مقام عطا فرمايو آهي جو قيامت جي ڏينهن جو قيامت جي ڏينهن نبي ۽ شهيد انهن الله جي ڪامل اڪمل ولين جي شان کي ڏسي رشڪ ڪندا. الله جي ولين جي محبت، الله جي ڪامل اڪمل ولين جي محبت الله تعالي ايمان وارن کي ئي نصيب فرمائي آهي. ڇا؟ ڇا عرض ڪيم؟ الله جي ڪامل اڪمل ولين جي محبت ئي الله تعالي ايمان وارن کي ئي عطا فرمائي آهي، جهڙي طرح الله تعالي فرمائي ٿو، ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. الله تعالي فرمائي ٿو، بيشڪ جن ايمان آندو ۽ نيڪ عمل ڪيا انهن جي لاء ٻين مؤمنن جي دلين ۾ رحمان الله محبت پيدا ڪندو. انهن جي لاء جيڪي الله جا ڪامل اڪمل ولي آهن، انهن جي دلين ۾ رحمان الله محبت پيدا ڪندو، يعني الله جي ولين سان محبت. الله جو قرآن يعني الله جي ڪامل اڪمل ولين سان محبت ايمان وارو ئي ڪندو آ، الله جي ولين سان محبت بيمان ڪڏهن به نه ڪندو. جنهن مؤمن جي دل ۾. جنهن مؤمن جي دل ۾ الله پنهنجي ولين جي محبت پيدا ڪندو آهي، جنهن مؤمنن جي دلين ۾ الله پنهنجي ولين جي محبت پيدا ڪندو آهي، اهي ئي مؤمن الله جي ولين سان محبت ڪندا آهن، جهڙي طرح اوهان الله جي ڪامل اڪمل ولي سان محبت ڪري رهيا آهيو. اسان جي پنهنجي ڪامل اڪمل مرشد سان محبت آهي نه؟ اها محبت ڪنهن پيدا ڪئي آ؟ اها محبت پيدا ڪئي آ ته الله تعالي پاڻ پيدا فرمائي آ. يعني اڄ اوهان جو يعني اڄ اوهان جو الله جي ڪامل اڪمل ولي جي دربار تي پهچڻ، حاضر ٿيڻ، هن آيت ڪريمه جي مطابق ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا هن آيت ڪريمه جي مطابق الله تعالي ڇا فرمايو، الله جي ڪامل ولين جي محبت دل ۾ پيدا ڪندو آهيان ته مان الله پيدا ڪندو آهيان. هن آيت ڪريمه جي مطابق يعني اڄ اوهان جو الله جي ڪامل اڪمل ولي جي دربار تي پهچڻ حاضر ٿيڻ اها الله جي رضا آهي اها الله جي رضا آهي ته پوء عقيدي کي مضبوط ڪر جاتي الله جي رضا هوندي آهي ته اتي الله جي عطا به هوندي آهي اي فقير تون خالي آيو آهين ان شاء الله تون جهوليون ڀري پوء موٽ. جنهن کي الله گهرندو آهي، جنهن کي الله گهرندو آهي، اهو ايمان وارو الله جي ڪامل اڪمل ولين سان محبت ڪندو آهي. بيمان، بيمان الله جي ولين کان پري هوندو آهي. محبت ڪندو آهي ته ايمان وارو محبت ڪندو آهي. الحمدلله اسان کي پيران پير سان به محبت آ ته داتا لاهوري سان به محبت آ ته لال شهباز قلندر سان به محبت آ، شاهه عبداللطيف ڀٽائي سان به محبت آهي ته عبدالله شاهه غازي سان به محبت آهي. الله جي تمام ڪاملين اولياء ڪاملين صالحين سان محبت آهي، اها محبت وڌي آهي اسان جي دلين ۾ الله تعالي پاڻ وڌي آهي، جڏهن الله تعالي پاڻ محبت پيدا ڪندو آهي ته پوء ڪنهن جي پيء ڏاڏي کي به طاقت ناهي جو اسان جي سينن ۾ الله جي ڪامل اڪمل ولين جي محبت ڪڍي سگهي. سبحان الله سبحان الله. هي رب جو فرمان آ، اها جيڪي محبت آ توهان ۾، الله تعاليٰ فرمائي ٿو، مان پاڻ وڌي آهي، ڪنهن ٻيو نمبر ملا مفتي کي طاقت ئي ناهي جو توهان جي دلين مان اها الله جي منهنجي مقبول ٻانهن، منهنجي نيڪ و صالح ٻانهن، منهنجي ڪامل اڪمل ولين جي محبت توهان جي دلين مان ڪڍي. اها الله جي توهان جو هتي اچڻ، دربار حسين آباد ۾ اچڻ اها الله جي گهر آهي، اها الله جي رضا آهي، انشاء الله الله جي رضا خاطر الله چاهي الله پاڻ کي توهان کي گهري الله توهان کي گهر ڪري هتي پهچايو آهي الله جي رضا ته انشاء الله مرشدن ڪريمن جي جڏهن نگاهه نظرون ٿينديون دل ئي دل ۾ عرض رکڻ تنهنجو ڪم آهي. خدا جو قسم آ تنهنجي هر نيڪ تمنا هر نيڪ اميد کي پورو ڪرڻ الله جو ڪم آهي. بيشڪ. ذڪر ڪري چئو الله. عشق سان چئو محبت سان چئو. الله هٿن کي لهرايو پنهنجي مرشدن ڪريمن جي سبق کي ياد ڪيو. الله. الله عشق سان چئو محبت سان چئو جيڪي مسجد ۾ ويٺا آهن جيڪي مسجد ۾ ويٺا آهن اهي به انهن جي دل مان زبان مان اهو ورد جاري هجي الله. سرڪار هي الله جي ڪامل ولين جي نشاني ٻڌائي رهيا آهن. سرڪار فرمائن ٿا، الله جا ولي ڪيئن هوندا آهن؟ ڪنهن کان پڇو؟ پنهنجي دلبر نبيء کان پڇو. ڪنهن کان پڇون؟ ڪنهن ملا مولوي کان نه پڇنداسين. پڇنداسين ته صحابه ڪرام کان پڇنداسين. پڇنداسين ته پنهنجي دلبر نبي کان پڇنداسين. سرڪار فرمائن ٿا، سرڪار جي حديث آ، عن سهل بن سعد الساعدي اتي النبي صلي الله عليه وسلم رجل فقال يا رسول الله دلني علي عمل علي عمل اذا عملته احبني الله واحبني الناس فقال فقال رسول الله صلي الله عليه وسلم. ازهد في الدنيا ازهد في الدنيا يحبك الله وازهد فيما في ايدي الناس يحبك الناس. ڪنهن کان پڇو الله جي ولين جو شان جو صحابه ڪرام کان پڇو. پنهنجي دلبر نبي کان پڇو. روايت آهي سهل بن سعد ساعدي بيان ڪري ٿو هڪ شخص نبي ڪريم صلي الله عليه وسلم جن جي خدمت ۾ حاضر ٿيو هڪ شخص سرڪار جي خدمت ۾ حاضر ٿيو ان شخص عرض ڪيو. ان شخص عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم مون کي ڪوئي اهڙو عمل ٻڌايو جنهن جي ڪرڻ سان الله به مون سان محبت ڪري ته ماڻهو به مون سان محبت ڪن. ان صحابي ڇا عرض ڪيو؟ ان شخص ڇا عرض ڪيو؟ يا رسول الله! مون کي اهڙو عمل ٻڌايو جنهن جي ڪرڻ سان الله به مون سان محبت ڪري ته ماڻهو به مون سان محبت ڪن. رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو. دنيا کان پري بيزار ٿي وڃ. دنيا کان پري بيزار ٿي وڃ. الله توسان محبت ڪندو. الله توسان محبت ڪندو. ۽ جيڪو ڪجهه ماڻهن وٽ آهي، مال ملڪيت، ان کان بيزار پري ٿي وڃ. پوء ماڻهو به توسان محبت ڪندا. پوء ماڻهو به توسان محبت ڪندا. الله جا ڪامل اڪمل جيڪي ولي آهن، سرڪار انهن جي نشاني بيان فرمائي، الله جا ڪامل اڪمل ولي جيڪي هوندا آهن، دنيا کان پري هوندا آهن، دنيا کي لت هڻي ڇڏيندا آهن، دنيا انهن جي پويان ڪڍ هوندي آهي. الحمدلله اها خوبي آهي ته اسان جي ڪامل اڪمل مرشد ۾ آهي. اسان جا ڪامل اڪمل مرشد دنيا جي پويان ناهن، دنيا اسان جي ڪامل اڪمل مرشد جي پويان. يعني الله تعالي پنهنجي پيارن ولين کي اهو شان عطا فرمايو آهي ته الله جا ولي، الله جا ڪامل اڪمل ولي صرف الله جي ذڪر ۾ مشغول هوندا آهن، الله جا ڪامل اڪمل ولي دنيا کان بيزار هوندا آهن، الله جا ڪامل اڪمل ولي صرف پنهنجي رب جي، پنهنجي الله جي ذڪر ۾ ئي مشغول هوندا آهن، الله جا ڪامل ولي دنيا کان بيزار هوندا آهن، الله به انهن سان محبت ڪندو آهي ۽ الله ٻين ماڻهن جي دلين ۾ به انهن ڪامل ولين جي محبت پيدا ڪندو آهي. ڪيئن ٻين ماڻهن جي دل ۾ محبت پيدا ڪندو آهي؟ توهان ته پنهنجا آهو. سرڪار نشاني بيان فرمائي آ، الله جي ڪامل اڪمل ولين جي اها خوبي به الله تعاليٰ رکي آهي ته اسان جي ڪامل اڪمل مرشد حسين قمبر واري ۾ رکي آهي. توهان ته پنهنجا آهو پر جڏهن مرشدن ڪريمن جو ڪنهن رستي سان گذر سفر ٿيندو آهي، توهان ته پنهنجا آهو، جڏهن پراين جي نظر گاڏي تي پوندي آ ته الله تعاليٰ جڏهن مرشدن ڪريمن جو گذر ٿيندو آهي ته الله تعاليٰ انهن جي دلين ۾ خيال وجهندو آهي اي منهنجو مقبول ٻانهو، منهنجو ڪامل اڪمل وڃي وٿو، لڳو ان جي پويان، لڳو ان جي ڪڍ. جڏهن مرشد ڪريم ان روڊ رستي تي پهچندا آهن، هزارين ماڻهو اتي پهچي ويندا آهن. اها ئي الله جي ڪامل اڪمل ولي جي نشان. اها خوبي الله تعاليٰ هن دور ۾ رکي آهي ته اسان جي ڪامل اڪمل مرشد ۾ رکي آهي. اي حسيني! تون وڏو خوش قسمت آهي پر تون ته تون آن، تون ته پنهنجو آن. هتي پرايا ايندا آهن، اهي به جهوليون ڀري پوء موٽندا آهن. سبحان الله. تڏهن ته مان چوندو آهيان نه، اسان کي حسيني نسبت تي ناز آهي، اسان کي حسيني نسبت تي ناز آهي، اسان کي حسيني نسبت تي فخر آهي. توهان ته پنهنجا آهيو. پر ٻين جا جيڪي مريد هوندا آهن اهي مصيبت ۾ هوندا آهن جڏهن هنن در تي ايندا آهن در تي اچن يا نه اچن پر مان اها ڳالهه ضرور ڪندم ته خدا جو قسم آ اتئون پڪاريندا آهن اتئون پڪاريندا آهن پنهنجي گهر کان پڪاريندا آهن مرشد حسين قمبر واري کي ته مرشد ڪريم انهن جي هر تڪليف درد کي الله جي عطا سان دور فرمائيندا آهن. سبحان الله. اڄ مان توهان کان پڇان ٿو، بظاهر جنهن وٽ مرشد ڪريم تشريف فرما نه ٿيا آهن، جنهن جنهن تمنا رکي هوندي، انهن وٽ يقيناً اهل ذڪر اهل عقيدي واري وٽ مرشد ڪريم خواب ۾ ضرور پهتا هوندا. خواب ۾ ضرور ڪرم فرمايو هوندو. خدا جو قسم کڻي مان چوان ٿو. مريد ته مريدن پر غير مريد جي به تمنا هوندي آ ته الله جو ڪامل اڪمل ولي آل رسول اولاد علي نوراني چهري قمبر وارو مون وٽ اچي ته انهن وٽ اچي به مرشد ڪريم ڪرم فرمائيندا آهن. الله الله الله. مربي مرشد ڪريم جي آمد آ زوردار آواز سان الله جي ذڪر کي بلند آواز سان پڙهو الله الله. الله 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 گور مرشد تجھي سلام ڪيان ٻچا ٻار هو الله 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 جماعت سوگري جلدي جلدي ويهي رهو جلدي حڪم آهي جلدي جلدي ويهي رهو سڀئي جلدي ويهي رهو جلدي جلدي سڀني کي ديدار ٿيندو سڀني کي زيارت ٿيندي سڀئي ويهي رهو جلدي ويهي رهو. جماعت سڳوري جلدي جلدي ويهي رهو ويهي رهو جلدي ويهي رهو. سائين صاحبزادن جو بيان جاري آهي اوهان ويهي رهو سڀ ويهي رهو. ويهو جماعت سڳوري ويهي رهو جلدي ويهي رهو حڪم آهي ويهي رهو سڀ. ۽ سرڪار الله جي ڪامل اڪمل ولين جي نشاني بيان فرمائي رهيا آهن. سرڪار فرمائن ٿا، عن ابي هريره، جيڪي سرڪار نشاني خوبي بيان فرمائي رهيا آهن، اها به الله تعالي رکي آهي ته اسان جي ڪامل اڪمل مرشد ۾ رکي آهي ته سرڪار فرمائن ٿا، عن ابي هريره قال قال رسول الله صلي الله عليه وسلم اذا احب الله اذا احب الله العبد نادى نادى لي جبريل ان الله يحب ان الله يحب فلانا فاحببه فيحبه جبريل فينادي جبريل في اهل السماء في اهل السماء ان الله يحب فلانا فاحبوه فيحبه اهل السماء ثم يوضع له القبول في الارض. روايت آهي ابو هريره کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، جڏهن الله تعالي ڪنهن پنهنجي پياري ٻانهي مقبول ٻانهي سان محبت ڪندو آهي ته جبريل کي فرمائيندو آهي، ڇا عرض ڪيم ته الله تعالي جڏهن ڪنهن پنهنجي پياري ٻانهي صالح ٻانهي مقبول ٻانهي سان محبت ڪندو آهي ته جبريل کي فرمائيندو آهي ته اي جبريل! تون به ان منهنجي پياري ٻانهي مقبول ٻانهي سان محبت ڪر. پوء الله تعاليٰ جبريل کي فرمائيندو آهي، اي جبريل! تون وڃ آسمانن تي ندا ڏي، تون آسمانن تي ندا ڏي ته مان الله فلاڻي ٻانهي سان محبت ڪيان ٿو، اي آسمان وارؤ! توهان به منهنجي ان پياري ٻانهي مقبول ٻانهي سان محبت ڪيو. پوء آسمان وارا به ان الله جي نيڪ ٻانهي، صالح ٻانهي، مقبول ٻانهي سان محبت ڪندا آهن. پوء زمين وارن جي دلين ۾، پوء زمين وارن جي دلين ۾ ان الله جي ڪامل صالح ٻانهي، پرهيزگار ٻانهي، مقبول ٻانهي جي مقبوليت رکي ويندي آهي. هي سرڪار جو فرمان آ. يعني الله جي ڪامل ولين جي محبت يعني الله جي ڪامل اڪمل ولين جي محبت الله جي قرب حاصل ڪرڻ جو ذريعو آهي. الله جي قرب حاصل ڪرڻ جو ذريعو آهي. الله جي ڪامل ولين جي اها نشاني آهي. الله به ان سان محبت فرمائي ٿو ۽ آسمان وارا به ان سان محبت ڪن ٿا ۽ زمين وارا به انهن جي مقبوليت جو ۽ زمين تي به الله جي وليء ڪامل وليء جي مقبوليت جو چرچو ٿي ويندو آهي. الحمدلله اها خصوصيت اها نشاني الله تعالي هن دور ۾ رکي آهي ته اسان جي ڪامل اڪمل مرشد به رکي آهي. اها آهي نشاني. الله تعالي فرمائي ٿو، مان پنهنجي جنهن مقبول ٻانهي سان محبت ڪندو آهيان ته پوء جبريل کي به فرمائيندو آهيان ته جبريل تون به محبت ڪر ۽ آسمان تي ندا ڏي اعلان ڪر ته مان فلاڻي ٻانهي سان محبت ڪيان ٿو، اي آسمان وارؤ توهان به محبت ڪيو ۽ زمين تي به ان جي مقبوليت جو چرچو ٿيندو آهي. الحمدلله اها نشاني، اها خوبي، اها خصوصيت الله تعالي هن دور ۾ رکي آهي ته اسان جي ڪامل اڪمل مرشد ۾ رکي آهي. جڏهن مرشد ڪريم ڪنهن رستي سان گذر سفر فرمائيندا آهن، گذر سفر فرمائيندا آهن، الله تعالي ڇا فرمايو، مان ڪنهن ٻانهي سان محبت ڪندو آهيان، سرڪار فرمائن ٿا ته ان جي زمين تي مقبوليت ڪندو آهيان. پوري زمين وارا ان سان محبت ڪرڻ لڳندا آهن ۽ دنيا وارن کي خبر ئي ناهي هوندي ته هيء ڪهڙي شخصيت ٿي وڃي، بس صرف گاڏي کي ڏسندا آهن ته خدا جو قسم الله تعاليٰ انهن جي دلين ۾ خيال وجهندو آهي ته هي منهنجو ڪامل اڪمل ولي، هي منهنجو مقبول ٻانهو وڃي وٿو، وڃو ان گاڏي کي چنبڙو، مرشدن ڪريمن وٽ الله جي ڪامل اڪمل ولي وٽ پهچو ته فيض ياب ٿيو. جڏهن پهچندا آهن ته مرشد ڪريم انهن گنهگارن تي نگاهون نظرون جو ڦيرائيندا آهن، انهن گنهگارن جون تقديران بدلجي وينديون آهن. انهن گنهگارن جون تقديران بدلجي وينديون آهن. ٽئين مختصر آ. هاڻ مرشدن ڪريمن جو ايماني خطاب، ايماني، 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 ايماني خطاب، روحاني خطاب، اڃا به چوان ته حيدري خطاب، حيدري للڪار وارو، حيدري للڪار وارو خطاب، حسيني جهلڪار وارو خطاب، ايماني خطاب، روحاني خطاب، نوراني خطاب ٿيندو. ته اهي الفاظ پيار محبت وارا ايماني، نوراني، قرآني، روحاني، حيدري، حسيني الفاظ توهان جي دلين تي پهچندا. خدا جو قسم آ دل جي ڪنن سان ٻڌجو ته ان ٻڌڻ سان توهان جو هي جهان به آباد ٿيندو ته آخرت به آباد ٿيندي. مان ته چوندو آهيان مرشدن ڪريمن جي خطاب جي ضرورت ئي ناهي، بس انهن جي ديدار جي هڪ جهلڪ ئي ڪافي آ، هڪ جهلڪ سان خدا جو قسم، هڪ نظر سان، هڪ نگاهه سان دنيا وارن جون تقديرن کي بدلائي ڇڏيندو. جهڙي طرح سرڪار فرمايو نه اذا روح ذڪر الله اذا روح ذڪر الله سرڪار فرمائن ٿا الله جو ڪامل اڪمل ولي الله جو مقبول ٻانهو الله جو ڪامل اڪمل ولي اهو آهي جنهن جي چهري کي ڏسڻ سان الله ياد اچي جڏهن الله جي ڪامل اڪمل ولي جي چهري تي نظر پوندي آهي نه از خود دل مان زبان مان هي آواز جاري ٿيندو آهي الله هو الله هو الله هو الله هو الله هو الله اسان جي مرشد جي هر ادا نرالي آ. اسان جي مرشد جي پاڻ سخت منع فرمائيندا آهن ته منهنجو شان بيان نه ڪيو. وري اسان مرشدن ڪريم جو شان بيان نه ڪندا آهيون ته اسان جي بيٽري چارج ئي نه ٿيندي آهي. ها اسان جي مرشد جي هر ادا نرالي آ. جو اسان جي ڪامل اڪمل مرشد جي. هر ادا نرالي آ، ويهڻ سبحان الله نرالو آ، اسان جي مرشد جو رفتار نرالي آ، اسان جي مرشد جي گفتار نرالي نرالي آ، پوء چوڻو پوندو اسان جي مرشد جي هر ادا نرالي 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 نرالي. سبحان الله جڏهن مرشد ڪريم ويهندا ته توهان ۾ اها مان روحانيت محسوس ڪندو آهيان اها روح محسوس ڪندو آهيان يه شان هي يه شان هي خدمت گارون ڪي سردار ڪا عالم ڪيا هوگا هر ڪوئي فدا هي بن ديکي ديدار ڪا عالم ڪيا هوگا. هي ته سرڪار جي اعليٰ حضرت فرمائي تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا يا رسول الله تو هي عين نور تيرا سب گهرانا نور ڪا. سرڪار ته سرڪارن، مولا علي ته مولا علين، حسنين ڪريمين ته حسنين ڪريمين، ڪربلا وارا ته ڪربلا واران، اعليٰ حضرت جي عقيدي جي مطابق مان ڳالهايان ٿو ته جڏهن مرشد حسين قمبر واري جي چهري تي نظر پوندي آ ته پوء الله ياد ايندو آ ته اعليٰ حضرت ڇا ٿو فرمائي، تيري نسل پاڪ ۾ هي، تيري نسل پاڪ ۾ هي، اعليٰ حضرت جو عقيدو ٻڌو، يا رسول الله تيري نسل پاڪ ۾ هي، بچا بچا نور ڪا تو هي عين نور، يا رسول الله تيرا سب گهرانا نور ڪا. يا رسول الله اعليٰ حضرت جو اهو عقيدو آ، يا رسول الله اوهان به نور، يا رسول الله اعليٰ حضرت جو ته اهو ئي عقيدو آهي ته يا رسول الله اوهان به نور، اما سيده طيبه طاهره اما فاطمه الزهراء سلام الله عليها به نور، مولا علي به نور، امام حسن سائين به نور، امام حسين سائين به نور، يا رسول الله قيامت تائين جيڪي سيد آل رسول اولاد علي ايندا اهي به نور. نعري تڪبير نعري تڪبير نعري تڪبير الله اڪبر جي اها صدا لڳي اها صدا لڳي اها صدا لڳي باطليت هلي وڃي باطليت هلي وڃي نعري تڪبير چئو الله اڪبر نعري تڪبير ٽي دفعا چئو الله اڪبر الله اڪبر الله اڪبر سچا توحيدي اسان آهيون سچا توحيدي اسان سني يا رسول الله چوڻ وارا آهيون نعري تڪبير نعري رسالت نعري رسالت نعري رسالت. نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری مرشد حسین مرشد حسین رہبر حسین رہبر حسین۔ حيدر حيدر سرڪار فرمائن ٿا ذڪر علي آخري ڳالهه ذڪر علي عبادت سرڪار فرمائن ٿا مولا علي مولا علي جو ذڪر ڪرڻ به عبادت آهي ڇو جو مولا علي جي سيرت اسان سنن ۾ آهي مولا علي جي سيرت نماز، نماز، روزو، حج، زڪوات. ڏاڙهي مولا علي جي سيرت آ، دستار مولا علي جي سيرت آ، نماز مولا علي جي سيرت آ، قرآن جي تلاوت ڪرڻ، قرآن پڙهڻ مولا علي جي سيرت آ. جڏهن اها مولا علي جي سيرت اسان سنين ۾ آهي ته پوء سني مولا علي جا ۽ مولا علي اسان سنين يا رسول الله چوڻ وارن جو. سرڪار شاھ فرمايو، ذڪر علي عبادت، مولا علي جو ذڪر ڪرڻ به عبادت آ، پوء حيدر حيدر ڪرڻ به عبادت آهي، پوء چوڻو پوندو حيدر حيدر حيدر. اهو نعرو هڻو جو منافق هلي وڃي، عاشقن جون دليون ٺرن، منافقن جا ڪنڌ ڀڄي پون، خبر پئي هي آواز مرشد حسين قمبر واري جي غلامن جو آهي، اهي گونجون مرشد حسين قمبر واري جي غلامن سچن حيدرين جون آهن، حيدر حيدر حيدر. صحابه ڪرام جو متفق فيصلو آهي، صحابه ڪرام جو متفق عقيدو آهي، اسان منافقن کي مولا علي جي بغض سان سڃاڻيندا هئاسين، ڪنهن به محفل ۾ مولا علي جو ذڪر ڪندا هئاسين ته منافق جي خبر پوندي هئي، منافق ڀڄي ويندو هو، منافق اٿي ويندو هو ته مولا علي جي نعري سان مؤمنن جون دليون ٺري پونديون هن، مولا علي جي نعري سان منافقن جا ڪنڌ ڀڄي پوندا آهن، پوء ان ورد کي جاري ڪر، حيدر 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 حيدر. من ڪنت مولا چئو علي مولا من ڪنت مولا آواز بلند چئو علي مولا علي مولا علي مولا سرڪار ني ڪيا بولا جس ڪا مين مولا هون اس ڪا علي مولا هي جب سرڪار تمام ايمان والو ڪي مولا هي تو مولا علي بي تمام ايمان والو ڪي مولا هي تو پھر ڪهنا پڙي گا سرڪار ڪا فرمان هي. جهان ڀي هو جهان ڀي هو ڪهين ڀي هو جس ڪا مين مولا هون اس ڪا علي مولا هي پھر بولو من ڪنت مولا علي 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 مولا آواز بلند من ڪنت مولا سرڪار ني بولا من ڪنت مولا ڪهو علي مولا علي مولا علي مولا علي مولا.